السلام علیکم، من شمئے میزبان ارشاد بلوچ، شما گندگ ءَ بلوچ کہانی ءَ۔ مرشی ما بلوچستان ءِ موجودہ صورتحالاں چک ٹوک توار کنوں۔ اود مئے مرشی معززیں مہمان اختی ایں زین بلوچ، ہمشی ہم ہماہی رائے جانوں۔ بیا شوار ملائنوں زین بھائی اوں۔ زین بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ زین بھائی، بلوچستان ءِ موجودہ صورتحال ءِ باروا ترا اش کمیں پول پوچھ کنی یا منا۔ جی، جی۔ بلوچستان ہم جیکو فتنۃ الہندوستان ایں۔ جی، جی۔ دومی ہمیں پراکسی ءَ جز تو مطلب ضعیفانہ یوز ءَ، ضعیفانہ استعمال ءَ کنگیں۔ ٹھیک ہو۔ مت ہمشی ءَ سمجھاں کہ ضعیفانہ توہین ایں۔ بالکل۔ مت ہمیں سمجھانی ایز اے بلوچ، ایز اے مسلمان۔ بالکل۔ کہ ضعیفان ہر جنگ ہم، کو بھی مزائیں جنگے بھی، ہمائی ہم ضعیفان یا کہ چک ہما ہستے تو سائیڈ ایں۔ بالکل۔ ہمائی ہر کس دست نہ لائی۔ بالکل۔ بہرحال، اے ہمائی مردم 2000 گوشگاں باز بلوچیت، باز غیرت مند۔ جی۔ ہمائی ءِ باوجود اے کلہ پیشا ضعیفانہ ڈھال کو اگا دیگا۔ ہمشی باروا زین بھائی تھئی چے رائے ایں؟ بالکل، ہمیں رنگ ہستے ارشاد بھائی، پدا بھی چی واقعات بیدگاں، ہمائی ہم خودکش حملہ ہی ہستاں، ہمائی ہم کافی خواتین، ہمائی ہم خواتین یوز بیدا۔ بالکل۔ تو اے بلوچستان باعث بلوچ قوم، جیکو ہستن ما میلہ فخر نہ۔ حقیقت ٹوک ایں۔ ٹھیک ہے، اے میلہ فخر نہ، اے میلہ سوچگ ہے جیکو ہستن، یک شعور یافتہ بلوچ۔ یک شعور یافتہ بلوچ، ٹھیک ہے، ہما ہمیشہ ہم ضرور سوچی۔ حقیقت۔ ہمیشہ ہم چے بھی ہے، ہمیشہ ہم گندے لازمی ہے، جب ہمیشہ ظاہر بھی ہیں کہ خواتین یوز بھی کے اور اے رنگ ایکٹیویٹیز ہم، تو ہمائی ہم چے بھی کہ سیکورٹی فورسز کو چے کھنا لازمی ہے، ہما ہر مطلب کہ کاتے بھی چیک پوسٹ ہم، میں علاقہ ہم بازے ہندا۔ جی۔ میں روایتی علاقہ ہیں، میں علاقہ ہم ثقافت ہے، ودی بلوچی آنچے، ہمائی ہم سیکورٹی فورس نے بازے ہندا وے کوشش بھی ہے کہ بھائی، ضعیفانہ جیکو ہستن، ہمائی ہما گاڑی ہم بیگ ہے، ہمائی ہم ہما گاڑی چیک نہ کنگی۔ نہ کنگی۔ گاڑی بھی ہما بھی ہما شک بھی۔ ہما سواری بھی کنوینس بھی۔ بالکل۔ لیکن اے رنگ جب واقعات بھی نا، تو اے رنگ واقعات بعد لازمی ہے جب سیکورٹی فورسز بھی لازمی امن قائم کرنا واسطہ بالکل۔ لازوال قربانی ہے ایک ملک کا۔ بالکل۔ چاہے ہما آرمی بھی، چاہے ہما پولیس بھی، چاہے ہما لیویز بھی، چاہے میں لوکل، میں عوام بھی۔ بالکل۔ بلوچستان ہم دھماکہ آئے روز ہستا، وہی ہم بعض معصوم جیکو ہستن، ہما شہید بھی تھا۔ بالکل۔ اور ہمائی نی قربانی، انشاءاللہ اے ملک، اے سرزمین واسطہ رائگان ہیں۔ اے بالکل۔ قربانی جیکو ہستن رنگا ضرور کھاری اور بلوچستان امن انشاءاللہ۔ سائیڈ آ روی اور انشاءاللہ ترقی کت۔ بہرحال میں ہمیشہ ہم صرف ہمیں آنچتے کہ بھائی کوشش ہمیں ہی کھنگ چاہیے کہ اے رنگ جیکو ہستن واقعات ہم کمی کھنگ ہے۔ چاہے بالکل۔ ہم نشتی ہیں، مطلب گوشاں کہ ما بلوچ ہاں، بلوچ ہے روایت نے۔ حقیقت ہے۔ نہ بلوچ روایت ہے، نہ میں اسلام ہمیشہ اجازت دے۔ جی۔ بالکل۔ زین بھائی، ہمیں تھئی سوال ہے، بلوچستان ترقی یکے دومی، ہمیں واقعات مطلب تھا حساب گھٹ باں۔ تئی چے رائے ہمشی بارے؟ مئی رائے ہمیشہ کہ مارا جیکو ہستن ہماندا لوکل جیکو بردن استانا، ہمائی جی۔ را انگیج کنگ ضرورت ہے۔ ہمائی کہ مطلب ہے کہ مارا ہماندی نوجوان را جیکو ہستن یک ہمیں پیغام دیگ چاہیے کہ بھائی تھا جیکو ہستن، تھئی کلن سے فرسٹ پریورٹی جیکو ہستن تھئی ریاست ہے۔ بالکل۔ چھڑا کہ ریاست ہستے، تھئی بقا بھی ہستے، تھئی عزت بھی محفوظ ہے۔ اور دومی ما یک ہمیں بھی توارے ایشی ہم ایڈ کنا کہ اے رنگ واقعات یا اے رنگ فتنۃ الہندوستان ہے جیکو ہمیں پروکسی ہلگ ہے نا، ایشی ہم بلوچ قوم میں کوئی فائدہ نہیں۔ بالکل۔ بلوچ قوم میں ہمیں وجہ فائدہ نہیں کہ ہما ایشی ہینڈلر آن، ہما نہ بلوچ قوم میں خیر خواہ۔ بالکل۔ ٹھیک ہے۔ نہ ہما اسلام میں خیر خواہ۔ بالکل۔ نہ ہمائی را اے سرزمین ہم صرف آئین را جیکو ہستن یک شیش مفاد ہے ہما چے کہ ایشی را جیکو ہستن توڑگ ہے اور ایشن یک خواب رہے۔ بالکل۔ اور پاکستان ہمیشہ آباد ملک ہے اور ہمیشہ آباد رہی۔ انشاءاللہ۔ جی، انشاءاللہ۔ مفاد ہیں ٹوک آگا چکوں زین بھائی۔ جی۔ کہ ہمیں وتی مفاد ہیں واسطہ ہی تھا گند ماشاءاللہ تھا بلوچستان ہے۔ جی۔ ہمیں وتی مفاد ہیں واسطہ ہی مردم آ لاپتہ کھنا ہے۔ جی۔ ہما ہاں زیر ریاست چکھا جن۔ ٹھیک ہے۔ گڈ ویولا مچائیں پروپیگنڈا کھاں سوشل میڈیا ہم درا تھرا منا۔ بالکل۔ علاقائی مردمار ڈسار۔ بالکل۔ مطلب یک دروغ ہے۔ بالکل۔ پروپیگنڈا ہے، بالکل۔ پراکسی ہے یک ہے۔ بالکل۔ تو ہما ریاست چکھا جن۔ بہرحال یہ معصوم بلوچ قتل بھی ہیں۔ ٹھیک ہے۔ ہما ہی بارو وہاں اے تھی بی وائی سی، اے تھی نام نہاد، اے وزارت باز مطلب انسانی حقوق ہے ٹھیکیدار کو شوکاں۔ بالکل۔ گڈ ایشیں کدے ہما بیانات مطلب بلوچ قوم بارو ناش کو کہ بے گناہ قتل بدا کہ ہما ہی خلاف ایش آواز زڑتا، ما ہمگیش مت ناش کو تھئی چے رائے ہمشی بارو؟ تا بالکل صحیح ٹھونک زنگا تے۔ بلوچستان ہم ہمیشہ جیکو ہستن قبائلی جنگ بیدگاں۔ اور قبائلی جنگاں باز مطلب کہ نوجوان جیکو ہستن شہید بیدگاں۔ ٹھیک ہے، ہوائی ہم اگر ہمیشاں وتی کردار ادا کتے نا تو ما ہمے سمجھنا کہ اے مئے ملک ءِ اور مئے قوم ءِ خیر خواہ۔ لیکن اے ٹوٹلی جیکو استیں یک مفاد ءِ جنگ ہے۔ اے مفاد ءِ جنگ ہے اور اے جنگ ہم جیکو استیں صرف نقصان بلوچ قوم ءَ۔ بالکل۔ ٹھیک ہے، اے جیکو مرشی گوشاں کہ ما بلوچستان ءِ خیر خواہ ہوں نا، اے بلوچستان ءِ خیر خواہ نیاں۔ اے بلوچستان ءِ جیکو استیں تباہی ءِ سائیڈ ءَ برگاں اور انشاءاللہ ایشانی اے خواب جیکو استیں کبھی بھی حقیقت نہ بی۔ حقیقت ہے۔ جی۔ دومی ہمے جبری گمشدگی نام ءَ ٹھوکا کھنگاں۔ جی۔ ہمے تئی نام نہاد BYC بثا یا BWF بثا۔ بالکل۔ کہیں زمانہ ءَ ہم، مطلب ماضی ءَ ہم یا حال ءَ ہم، ایشاں کارکن ہم۔ بالکل۔ گڈ ساگی اے گوشاں کہ با ایشاں جبری گمشدگی بدا۔ یا ہما ہمگیں ایکٹیویٹی ہم موجود آں، ملک دشمن عناصر ہم کئی جرماں موجود بیگاں۔ بالکل۔ ٹھیک ہے ادا؟ تو ہمشی بارواں تئی چے رائے ہیں؟ بازیں واقعات ہمے رنگ بیتگاں، ہمائی ہم جیکو استیں ہما ٹارگٹ بیتا، انٹیلیجنس، مطلب کہ مئے فورسز آنی ہمائی ہم ہمیشاں کہ ہما بازیں اسٹوڈنٹ رہا۔ مطلب کہ تنظیم، مطلب یک ہم، یک واقعات ہمے رنگ بھی ہستے کہ اسلام آباد یک اسٹوڈنٹ آ ہمائی جیکو استیں ہما یک خودکش حملہ ہم جیکو یک وائی ہم ہمائی مطلب کہ پوزیشن ہستا دا۔ تو ما گوشگ مقصد ہمیش کہ یک ریاست، یک نوجوان آر، یک بلوچ نوجوان، ٹھیک ہے، پڑھغ ءِ ہما، مطلب کہ اگر ہما ہمے سائیڈ ءَ نہ بری، ٹھیک ہے، بالکل۔ اکثر منا ہمے ایشانی آ نین کہ یار، لیکن ہمے کوئی مسئلہ حل نیست ہے۔ حقیقت۔ ہمے کوئی مسئلہ حل نیست حل ہے۔ نہیں۔ ٹھیک ہے نا؟ بلوچستان آر نیا شنا، بلوچستان ہمیشہ جیکو استیں ہمے رنگی حالات بیتگاں اور ہمیشہ مئی خیال ءَ مئے مزن کردار جیکو استیں، باز مزن کردار شاید مئے ہماندی، ما ہمے گوشاں کہ سردارانی گے، چاہے میرانی گے، چاہے ہما مئے نواب آ ہمائنی گے، چینا کہ بلوچستان را اسلام آباد آ، اسلام آباد ہمیشہ ہمے چاہتا کہ بلوچستان حالات بہتر بیاں۔ بالکل۔ اور ہمائی لائے، اور ہمائی واسطہ ہمیشہ حقوق کے بلوچستان پیکج بھی، پیکج رنگ بعد شے ہستا نا، جیکو اسلام آباد بلوچستان آ دادا۔ لیکن ہما مئے چے لوکل مردم نے، ہما کہ مئے سردار آں، نواب آں، ہما کہ مئے خطہ چہ لازمی یک اثر و رسوخ قوم را گے، لازمی مئے کہ سرداری نظام ہے، سردار ہم قوم ہے، قوم ہے، سردار چاہے ہما رنگے بھی۔ بالکل۔ مئے ہمے رنگے کہ سردار ہما رنگے بھی، سردار، سردار ہے، ہمے ہی صحیح ہے۔ چاہے ہما سردار ہے، بچ پہ اگا الیکشن میڑی، لیکن استے سردار۔ مارا ہمیشہ چے، کوئی بھی قوم جب ترقی کتن تو ہما ہمے بیس ءَ ترقی کت کہ ہما وتی معاشرہ ہم چاہے یک نوجوان ہے۔ جی۔ اگر ہما ہمدا الیکشن ہم کھڑو بیگن، اگر ہمائی کردار ہیں، ہمائی کردار چکا الیکشن ہم۔ مئے کو کردار الیکشن ہیں، مئے کو اکثر ہمیں سردار نواباں ہر 2 ہفتہ بعد، 4 روز بعد ایشانی پارٹی، مطلب کہ ایشانی ایمان ہی نہیں۔ تو میں ہمیشہ کہ بلوچستان ہم نوجوان را دیما بیائی، بلوچستان ءِ حقوق واسطہ، محرومی ہستاں، محرومی چے ما بیان نہ کنوں، لازمی ہے، اس ریاست ءِ کمی بھی ہستے، کوتاہی بھی ہستے، تو ہمیشی ہمیں مطلب نہیں کہ تا ریاست خلاف زیر ہتھیار اور جنگ کا اعلان کن۔ ہم بیرونی ایجنڈا چکا۔ ہاں۔ بیرونی ایجنڈا چکا تا فنڈنگ اگر وزی بلوچ برادر تا مخبر نام چکا کوشغ ہے، مئی حساب وہ تھا نا۔ تھئی جیکو استیں، کوئی تھا بے ایمان ہے۔ بالکل۔ تھا جب فروخت بیتگن، تھا تھئی قیمت منات کن، ہمائی بعد جیکو استیں تھئی ایمان نیست۔ حقیقت ہے۔ تو ہمشی ہم نوخیں مئے مطلب بلوچستان یک نوجوان ہاں۔ جی۔ مطلب ہمار ما تھا حسابا میں تھی ٹھوکش، ہمار تھا حسابا شعورا دوں کہ بھائی اے راست دگیں، دروگ دگیں، ہمائی اب چے اقدامات کنی حکومت ہر؟ ایشی ہر، ایشی ہم سیاست، ریاست ہر، ایشی ہم ریاست ہر جیکو استیں باز مزن کردار ادا کنگی۔ ہمائی ہمیں کنگی، ہماندی نوجوان ہر کوشش ہمیں کنگی کہ یک بہترین مواقع، روزگار مواقع فراہم بیا۔ اور ہمیشہ چیا وہ بھی، ہمیشہ بھی امن آؤ۔ بالکل۔ ٹھیک ہے، بلوچستان ہمیشہ کمے بھی اگر مئے بلوچستان ہم خوشحالی آتکا، ترقی آتکا، سی پیک کے رنگ ایک پروجیکٹ ہے بھی آتکا، تو ہمیشہ ہم یک جیکو استیں تاثر ہمیں دیگا کہ بھائی بلوچ وزی وسائل وز مالک ہے، ٹھیک ہے، بلوچ وسائل بالکل مالک ہے۔ بلوچ اگر زمین ہے تو وزی وسائل مالک ہے۔ نی بھی جیکو استیں اگر گیس ہے، اگر ریئلٹی گندی چی تو مئے بلوچ نواب ہر میں لگے۔ چکا نہیں ملگی۔ آئی ریئلٹی، آئی حق ہے، آئی دئی، گورنمنٹ دئی، ریاست آئی ضامن ہے آترا ملی۔ لیکن اگر تھا ہماندا صرف ہمیں آئی چکا کہ بھئی ما یک گروہ، معاشرہ یک گروہ گوشاں۔ بالکل۔ یک گروہ جیکو استیں، نی آ شاید اصل ہم ہمیشی ہم بعض جیکو استیں، اگر ہمیں راہ کنڈا بلوچ نوجوان روغ ہے نا، ہمائی کلن چی مدد ہمیشی ہمیں روزگار مواقع فراہم نہیں۔ صحیح۔ ٹھیک ہے نا؟ اگر استاں بھی ہما مطلب کہ مئے علاقہ ہم جو منتخب نمائندہ آیاں، ہمیشہ وزی مردم را نواز را۔ صحیح۔ یک ٹھیکیدار، ہمائی ٹھیکیدار ہے، ہمائی جیکو سے ٹھیکیدار بھی ہستے، ہمائی انویسٹر بھی ہستے۔ صحیح۔ جیکو الیکشن ہمائی را سپورٹ کت۔ صحیح۔ تو اے رنگے نظام آشے بلوچ نوجوان باز تنگ ہے۔ صحیح۔ اے ٹائم مارا ہمیں نظام چینج کنگی ہے۔ مارا ہمادی نوجوان را آگا بیارگی ہے۔ مارا تعلیم چکا فوکس کنگی ہے۔ مارا صحت چکا فوکس کنگی ہے۔ بالکل۔ میں نہیں بھی کہ ہمیں رنگ نصیر آباد میں ما ہمائی علاقہ سے بلونگ کناں تو لازمی میں ہمائی مسائل ما ہما تک ننداں ہمائی ٹھونک کناں۔ بالکل۔ تو گوشگ مقصد ہے ہمادا ہمیں علاقہ ہے باغ۔ ٹھیک ہے نا؟ جی۔ باغ چا نی بھی اے ٹائم بھی ہمادا آف نین۔ آف رنگ بنیادی سہولت ہے۔ بالکل۔ ہما شے محروم ہے۔ ٹھیک ہے، ہما ہندا چے، مطلب کہ میں جانور آف ورغا، ہما ہندا چے انسان آف ورغا۔ تو ہمیں چین، ہما علاقہ ہم، مطلب کہ ایم پی اے بھی راہ داگا، ایم این اے بھی راہ داگا، ہما علاقہ، ہما سیٹ جیکو سن باز اکثر عرصہ چے جیکو سن، مطلب کہ دو مردنا ہوئی ہستے۔ تو چین علاقہ ہم کار نہ بیزا۔ صحیح۔ علاقہ ہم کار نہ بیزا، لیکن ہم سیمی چہرہ نہ آتکا۔ ٹھیک ہے نا، سیمی چہرہ آتکا بھی ہما مالی طور چا کر اسٹرانگ نہیں آتا کہ ہما بیا الیکشن نہ مڑی۔ تو ہماشا علاقہ پہ ہچ کار نہ کھدا۔ بالکل۔ چاہے ہما نی، ہما مئی نصیر آباد ہم، مئی پورا ڈسٹرکٹ ہم تا گندے تا، تو ہما دا ہچ بھی نیستے۔ مطلب کہ صحیح۔ مارا، مئے زمینداری لا اگر مارا آف ضرورت کھو گئے، تو ہمائی لا بھی جیکو سن زمیندار مجبور، مطلب مجبور ہمیں آف بالکل۔ مین، ہاں، بیجاں، کروڑانی بیجاں جنگا، واپس ہما بیج شانی مطلب کہ ہما ناکارہ بھی روگا۔ تو اے رنگ جب شے بیا نا، تو ہمیشہ کہ عوام ہم، بلوچ عوام ہم، عوام دی آئی ہم لازمی ہے یا کہ بے روزگاری پیدا بھی۔ مایوسی پیدا میں بھی۔ ٹوٹلی جیکو سن ہمیشہ چکا، میں علاقہ جیکو سن ہمیں فصل بھی ہے کہ کاروبار بھی ہے کہ مردم نے روزگار بھی ہے کہ تو ہمیں وجہ سے جیکو سن ہمیں میں کو مسائل باز ہیں۔ ہمیشی چکا حکومت اور ہمیں جیکو نشتی آیا، ہماشا ہمیں ریکویسٹ ہے کہ ایشن چکا کار کرنا کی ضرورت ہے۔ بالکل۔ جی۔ ہمیں تھے علاقہ مسئلہ تھا نہیں، تھے علاقہ شروع کھنو۔ جی۔ کہ درات باز اشکنگ ہم پیدا کہ بھائی بی ایل اے یا ہمیں ایک ملک دشمن عناصر ہرچی باز ایکٹیو ہیں۔ جی۔ تو تھئی نصیر آباد ہم ہمشن چھ سچویشن ہے؟ نصیر آباد ہم ایشانی یکے واقعہ خدا نصیر آباد ڈویژن ہم میں باغ مطلب واقعہ تمام خنا نہ روگا، لیکن جو مئی جعفر آباد علاقہ ہم تو الحمدللہ اتنے کوشش نہیں۔ چیڑا کہ ہم سہولت کاری نہیں۔ ہم دی عوام شعور یافتہ ہے، ہم سمجھا گئے کہ بھائی یہ ملک کے خلاف میں جیکو استن کوئی بھی گنجائش نہیں کہ مارا ہوں۔ اور ما بلوچستان ہر نوجوان را میں گوشاں۔ جی۔ میں یک پیغام ہے نوجوان بھی، اے یک لا حاصل جنگ ہے۔ بالکل۔ ٹھیک ہے، اے لا حاصل جنگ ہے، اے جنگ ہم کاش حاصل ہیں۔ ما ہمیشہ میں کو جنگ ہمیں وجہ سے ارادہ کہ میں کچھ قوم پرست جماعت ہاں، ہاں۔ کچھ جیکو استن مفاد پرست ہاں، جیکو صرف اور صرف مطلب کہ ہمائی نہیں جیکو استن سیاست بھی ہمیشہ ہمائی نہیں، بالکل۔ روزی روٹی بھی ہمیشہ۔ بالکل۔ تو ہما وجہ سے ہمیشہ ہمیں کوشش کرا کہ بھائی اے رنگ شے بیاں تو لازمی سیاست تو کھنا کی کوئی بیانے تو دے گی ہے نا، کار تو آ نہ کھنا۔ کار آ کھنا نہ چڑھا کہ آشان ورگی ہے۔ تو کار نہ کھنا تو کوئی ریاست ہے، لازمی کوئی کاشے نہ کاشے بیانے دیت عوام۔ لیکن ہمائی عوام سمجھو شدا۔ اور نی جے کوئی، میں چی ہستاں، ما منی ذکر کھنا، ڈاکٹر ماہ رنگ صاحبہ بھی دا، دومی کسے، تو میں ایشان ہمیں گزارش ہے کہ اگر بلوچ قوم اے اگر سمجھدار آں، پڑھا لکھا آں، بالکل۔ سمجھدار آں، اے ریاست آویں را پڑھائیں تھا، اے ریاست آویں را جیکو استن، اے مرضی ہستاں تو پڑھدا، لکھدا، مزے بیدا، مرضی شعور یافتہ بیدا، شعور یافتہ آں تو ہما ہمیشہ سوچاں کہ گند ایشی ہم کاش بھی نیستے۔ اگر بالکل۔ تھا اے رنگ واقعہ تھا کو نوجوان ہے، نوجوان، بلوچ نوجوان خاص کر، بعض ہمیں رنگ بیدا کہ ہما جیکو استن، مطلب کہ ہما دومی دگا شدا گا۔ تو مئی گوشگ مقصد ما بار بار ہمیں آئی عرض کھنا کہ اے لیک لا حاصل جنگ ہے، اشی ہم کوئی بھی فائدہ نہیں۔ بالکل۔ تو بہتر ہمیش ہے کہ بلوچستان جیکو استن بہتری سائیڈ روگ لائے مارا وزی کردار نوجوان را وزی کردار ادا کنگ چاہیے۔ بالکل۔ اور جیکو استن ہمیں آگاہ بیاگ چاہیے۔ جی۔ ڈاکٹر ماہ رنگ ءِ نام گتا جوان خدا ہے، جی۔ مطلب، جی۔ ہمشی اش نی سوالے کھنوں ترش۔ جی۔ ڈاکٹر ماہ رنگ بلوچ یک ہے، ڈاکٹر شلی بلوچ۔ جی۔ مطلب ہرچی کہ واقعات بیگاں، جی۔ تگن تاوان چکا یک تنقیدیت کھو سکا کہ دہشت گردی بیگی بھائی۔ بالکل۔ عام مخلوق مرگی۔ بالکل۔ چاہے بلوچے بھی، چاہے پنجابی بھی، بھائی پاکستانی تستے۔ بالکل۔ مسلمان تستے۔ بالکل۔ مطلب تا کدے ہاں بھی بی وائی سی ایش، بی ڈبلیو ایف ایش، تا کدے ہاں بھی کو تنقید نہ اش کدا دہشت گردی خلاف کہ یار اے غلط بیدا، عام مخلوق مرتا۔ بالکل۔ مطلب ناجائز عمل بیدا۔ عمل بیدا۔ ہمشی ہے برعکس سیکورٹی فورسز یا میں ادارہ کو بھی ایکشن ہے کھنا، ہمان کو دہشت گردے خلاف۔ ادارہ اختر، ریاست اختر، مطلب کہ گنوخ نہ ایں۔ بالکل۔ مطلب ہما دی ایکشن زیرغ ایں، کو سوچ سمجھ زیری، ریاست مات پہ مئے نظر۔ بالکل۔ مطلب ہما کو ایکشن زیراں، کو یا مجرم مردم چکا، یا ملزم تنظیم گروہ ہماہی چکا، تو گڈ اے ہماہی یا یک گھڑی یا بیار ہما معصوم کھاں کہ بھائی نی بلوچیت چکا ظلم ایں، نی بلوچاں چکا ظلم ایں۔ بہرحال متشاں دہشت گردا بلوچ ءَ چوڑے یک سائیڈ کھنا۔ بالکل۔ تکن دہشت گرد کو ایمان، مذہب، قوم نہ ایں۔ بالکل۔ ہمشی باروں تئی چے رائے ایں؟ ہمیشی ڈاکٹر ماہ رنگ و ڈاکٹر شلی بلوچ ءَ وتی چاہے کہ اے یک اقتدار ءِ جنگ ایں۔ یک جینوئن توار ایں۔ اقتدار ءِ جنگ ایں اور اے باز جلدی ایکسپوز بیاں۔ ایشانی کو بقا نہ ایں۔ ہما ایشانی جو کو بیانیہ ایں نا، ہما بیانیہ جو کو اے صرف اور صرف یکے جیکو استیں، ما، مئے لئے دوئیں قابل احترام آں، لیکن ما ہمے گوشاں کہ ایشاں اے جیکو استیں کوئی بھی، مطلب کہ نہ مقصد ایں۔ بالکل۔ ٹھیک ایں، اور نہ ہی جیکو استیں ایشی کوئی فائدہ ایں۔ ٹھیک ایں، اے صرف نقصان ہی استیں۔ اتے جینوئن ایشو استاں نا، تا بیائے ٹھونکا کنے، ہمائی حلا لوٹے کہ بھئی مئے اے حل ایں، ایشی حلا کشے۔ لیکن ہمے رنگ روڈ بند کنگ، روڈ بند کنگ ءَ کئی نقصان ایں؟ ہم بلوچ ءِ نقصان ایں، ہم دا خیر آگے، ہم بلوچی راگے، لازمی ایں روڈ بند بیاں، اے رنگ معاملات عام بیاں، نیٹ ورک بند بیاں، مطلب اے جیکو بھی شے بھی اگین، ہمیشی ہم نقصان کئی ایں۔ نقصان عام بلوچ اگے نا۔ بالکل۔ ہمائی کاروبار ڈسٹرب بی، ہما اگر آفس ءَ روگے، ہما اگر کسے اسکول ءَ روگے چک تا ہمائی اسکول روگے معاملات ڈسٹرب بیاں۔ تو ہمیشی ہم کوئی حاصل، اے یک مطلب کہ منی ہمے ٹھونکا بس کنا کہ بھائی، اے رنگ ایشی کوئی مسئلہ حل نیست ایں۔ بالکل۔ ایشاں، اے ہما کہ ایشانی بیان ایں، ہمے بیانیہ جیکو استیں، چیئے دیر جزوی، لیکن ہمے کوئی مقصد نہ ایں۔ حقیقت ایں۔ ہما کہ بلوچیت ایں کہ باز بلوچ بڑے مرد غیرتی گوشوخاں۔ جی۔ مطلب، من ہمے سمجھ نہ ایں کہ زیفانا چی یا پردہ ڈال کو اگا دیگا۔ زیفانا پردہ، ہمائی نی آں گندگاں کہ ما کاؤں تو لازمی مئے چکا جیکو استیں ایکشن بی۔ اور زیفا مئے بلوچستان ہم بعض ہندا سیکورٹی فورسز نی بھی اگر کاتی آپریشن کنے کوئی کفا ضرورت کفا گے تو ہمادا لیڈیز کانسٹیبل، لیڈیز اسٹاف اگر کاتی لازمی آئین رپورٹ بھی گے تو ہمادا مئے بلوچستان ہم فورسز جیکو استیں باز مطلب کہ ہر شے ہم یک اسٹیپ زیرگاں ہمائی ہم کوشش اوے کنگا کہ ہم بلوچ روایتا بلوچ مطلب کہ ہما کاستے ہمائی پاسداری کنی جی۔ بالکل۔ تو ایشاں نی ہمے جیکو اے یوز بیگاں بلوچ یعنی کچھ بمبار ہمیشی ہم چے بی، ہمیشی ہم ہمے بی کہ لازمی ہم عام بلوچ زیفاں بی، ہما تنگ بی، ہمائی ہراندا داری جی، مجبوراً داری جی۔ مجبوراً چے داری جی کنا کہ ہمائی ہم استعمال بیگے۔ ضروری نہ ایں کہ ہم عام بیگے، لیکن کاتے نہ کاتے ہما جیکو استیں ہمادا بیگے، تو ایشی نقصان چین صرف عام بلوچ ءَ را ایں۔ ہما ہمادا راگے، ہما امن ءَ چاگے۔ اور بلوچستان ءِ مسئلہ ءِ حل صرف امن ایں اور بلوچستان انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ ہما روچ دیر نہ ایں، ما ہمادا امن ءَ گندوں، ما ہمادا ترقی ءَ گندوں۔ انشاءاللہ۔ انشاءاللہ تعالیٰ، جی۔ زین بھائی، نی ٹاپک ءَ کھٹینوں۔ جی۔ مطلب نوجوان ءِ لایا تھی چے پیغام ایں؟ ہمار چے گوشے کہ با راست دگا بیائے۔ جی۔ اے یا دروگ ءِ ٹھگی یا دری ملک ءِ فنڈنگ ءِ دگی ہمے دگا بلے۔ بالکل۔ مئی نوجوان را یک ہمے ایدا نوجوان، مئی ہمے پیغام ایں، اے یک لا حاصل جنگ ایں، ہمے مارا منگی ایں۔ ایشی ہم کوئی بھی جیکو استیں، انشاءاللہ اے ملک قائم بیزا، اے ملک رہی اور تا قیامت رہی۔ انشاءاللہ تعالیٰ۔ انشاءاللہ۔ تو مئی نوجوان راوے گی کہ ریاست کے خلاف کوئی بھی پروپیگنڈا چا شامل نہ بی، کوئی بھی پروپیگنڈا بی، چاہے ہما سوشل میڈیا چا بی، چاہے ہاں، تھے حقوق استاں، تا وتی حقوق نی ٹھونکا کنے۔ حقوق بالکل ما ایدا بلوچ نوجوان جیکو استیں، ما ہمیشہ ما کنا کہ بلوچستان ہم باز ہندا کار کنگ ضرورت ایں۔ بالکل۔ بازیں شے نی چکا۔ مطلب کہ ہمادا تعلیم چکا بھی کار کنگ ضرورت ایں، ہمادا جو صحت چکا کار کنگ ضرورت ایں، ہمادا بنیادی ضرورت لازمی یک عوام ار بنیادی ضرورت تھا دینا تو آ انشاءاللہ بلوچ عوام جیکو استیں وزی وطن آگو، وزی ملک آگو اور وزی سرزمین آگو باز وفادار ایں۔ بالکل۔ اور آ رہی انشاءاللہ تعالیٰ۔ تو مئی بلوچ نوجوان ہمے پیغام ایں کہ اے رنگ پروپیگنڈا ہم حصہ نہ بنے، وزی تعلیم چکا فوکس آ کنے، وزی یک مقصد ٹھائے، ایک ملک آپ کار آ کنے، وزی فیملی آپ کار آ کنے، وزی خاندان آپ کنے۔ جی۔ زین بھائی تھی باز مہربانی، جی۔ تمہارا ٹائم داتا۔ جی۔ انشاءاللہ سنگتاں اگی پوڈکاسٹ ہم ملوں، بلوچستان ءِ نوخیں ٹاپک ءِ چک ٹھوک کنوں۔ باز مہربانی۔